انگت ءَ چہ گم ءَ شانک نہ دنت۔ آدینک ءِ ساہگ ءَ چو بت اِنت دل ءِ مراد۔ آدینک ءِ ساہگ ءَ چو بت اِنت دل ءِ مراد، انگت منی شریک من ءَ زانگ ءَ نہ اِنت۔ تو دوستاں، ما زانگ لوٹیں چہ اسحاق رحیم ءَ کہ ساز ءُ زیمل بلوچ خاص ءُ بلوچیت ءَ را دیما برگ ءَ پہ چی حد ءَ داں سوبمند بیتگ ءُ بیت ءُ آئی ءِ ارزشت چی اِنت ءُ آئی ءَ ابید کہ واجہ مبارک قاضی چی حد ءَ داں بلوچی ساز ءُ زیمل ءَ گوں ہمگرنچ بیتگ، دزبندی ءَ گوں اسحاق رحیم ءَ کہ بیایت وتی دانکاں بگوشیت۔ واجہ اسحاق رحیم۔ دروت دیوان۔ واجہ عظیم دہکان ءَ چونکہ سوالے مئے دیما ایر کو، و چونا پیپر ءَ چہ پیسر دیوان ءَ لہتے رہبند باں کہ اگاں تو ٹاپکے ایر کنے گڑا نبشتہ کار ءَ یا گپ جنوک ءَ ہما ٹاپک ءِ سرا تیاری کنگ ءُ آیگ کپی۔ تو پمشکا ما میوزک ءِ ساز ءُ زیمل ءِ حوالہ ءَ کمے باز شمارا سرپدی دیاں کہ واجہ جستی کو آ ایش کہ بلوچی ساز ءُ زیمل ءَ چہ حد ءَ داں دیمروی کتا یا آئی ءِ مرچیگیں ہما کہ دیمروی ءِ حالات آ چون اَنت۔ ما اصل ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی نام ءِ ادارہ ءَ گوں بندوک آں، اے وہد ءَ ما اے کارمستر آں۔ اے ادارہ ءِ جوڑ کنگ ءِ مئے مول ءُ مراد ءُ مقصد ہمیش کہ ما بلوچی زگریں زیمر ءَ یا زگریں میوزک ءَ کہ آئی توکا سروز، دمبورگ یا بلوچی وتی اصلی زیمر ءَ آئی ءَ را کسے زندگ بداریں کہ آ گار ءُ بیگواہی ءِ نیما روان اِنت۔ ءُ ما اے کار ءَ داں حدے ءَ سوبین بیتگیں۔ ءُ مرچیگیں اے مراگش ءَ کہ ما ساز ءُ زیملی بہرے ڈبہ وتی ادارہ ءِ کوپگاں زرتہ، مئے چوناہا لوٹ ہمیش کہ ما ہما پہلواناں یا شئیر گوشاں بیاریں کہ آ زگریں زیمر ءَ گوشاں، بلے چو کہ لہتے سنگتاں گوشت کہ ادا تب نیست اِنت، تو تب ءِ پیداک کنگ ءِ ما گوں جہدے کنیں، بلے بہرحال سنگتاں اے چیز ءَ تپاک نہ کو، تو پدا ہم ما لہتے جاگہ اے چیز ءَ پشت کپیں۔ بلے البتہ ما کراچی ءَ ہم بلوچ کلچر ڈے ءَ گوستگیں کہ پروگرام بیتگاں، ہما وتی ساز ءُ زیمل ءِ یا زگریں زیمل ءِ گوشوک آرتگاں۔ تو بہرحال مئے چونکہ مرچی ٹاپک قاضی اِنت، مبارک قاضی صاحب اِنت، ما کسے آ نیمگ ءَ زیادہ گپ نہ جناں یا لوٹاں کہ باز وہد مزیراں۔ تو قاضی صاحب نام انچو کہ شما درست سرپد ئے کہ سے وہد ءَ انچو جہان ءَ جکستا کہ ہر جا بلوچ یا قاضی صاحب ءَ زانگ ءَ اِنت۔ ءُ آئی روگ ءَ ہم دنیگہ زیت اِنت۔ بلے قاضی صاحب مثال چونیں شاعرے؟ قاضی صاحب ءِ شاعری ءِ توکا چے بیتا کہ قاضی صاحب کسے انچو پاپولر جوڑ بیتا؟ یا قاضی صاحب ءِ ازم ءُ آئی فن ءُ آئی شاعری ءِ توکا چے ہست اِنت؟ تو ما اے گپ ءَ کسے کمے اے واسطہ جنگ لوٹاں کہ مئے ٹاپک ءَ گوں ریلیٹڈ اِنت۔ قاضی صاحب ءَ شت، قاضی صاحب کسے سوشل میڈیا ہم دیست، کسے راجا بڈا بست ءُ راجا کسے شر رنگے چست کو، شاعر آشوب نام دات۔ ءُ اے دیوان ءِ حال ءَ اشکنگا گوں سنگتاں منا گوشت، ما چوناہا گوشت کہ قاضی ءِ سرا باید یک ریسرچ پیپرے نبشتہ کنگ بہ بیت۔ بلے مئے گورا اے وڑے کہ دیوان ءِ تہا ریسرچ پیپر ءِ وانگ ءِ ربیت دیما نیاتکا، پرچہ مردم گوشداروک ءَ بور باں یا کسے گوشداروک باز کم ایں کہ آ ریسرچ پیپر ءَ یا پیپر ءَ گوش بداراں۔ بلے البتہ یک چیزے ما دیست کہ قاضی ءِ روگ ءَ چہ پد قاضی ءِ سرا نبشتہ نہ بیتا۔ بس کسے ما سوشل میڈیا ءَ یا کسے کتابانی تہا ہمے گوشتا کہ قاضی مزنیں شاعرے، قاضی فقیرے، قاضی درویشے، او کسے قاضی ملنگے بیتا، قاضی کسے عاشقے بیتا، شیدائے بیتا، بلے آئی ءِ شاعری ءِ ازمی پہنات آناں کسے قاضی ءَ گیشینگ نہ بیتا کہ دنیا ءَ دگہ شاعرانی سرا کار کنگ بی، آئی شاعری صنعتانی سرا، آئی شاعری صنفانی سرا، اے وڑیں چیزانی سرا کار کنگ بی۔ داد صاحب ءِ لہتے پیپر اتکگاں، وتی یک دو نبشتہ کارے، بلے چو کہ یک چوشیں مزنیں شاعرے بہ گوزی تو اے حسابا کسے نبشتانک دیما بیایاں، علمی حسابا قاضی صاحب ءِ سرا کسے اے راجا کسے نبشتہ نہ کتا۔ اگاں قاضی صاحب کسے راجا شاعر آشوب ءِ نام داتا، بلے اے ہما مردماں داتا کہ آہاں قاضی کسے دیوان ءَ شعر وانگ ءَ دیستا۔ و قاضی ءِ کسے شعر گشندہانی دپا گوش داشتگ۔ بگندے انچیں مردم ہم بباں کہ ایشان توکا گیشتریں مردماں قاضی صاحب ءِ شعرانی کتاب نہ ونتگاں یا قاضی ءِ شاعری صنعت و صنفاں نہ چارتگ کہ شاعری کسے، قاضی کجام صنفا ءَ چونیں شاعرے۔ تو البتہ من چونہا، چونکہ کوہنیں شاعری ءَ گوں مثل بندوک آں، پٹ و پولکاری ءَ، بتل ءَ یا کوہنیں شاعری ءَ، تو من کسانیں جہدے کتا کہ قاضی صاحب ءِ کسے شاعری ءَ من اے بچاراں کہ قاضی ءِ شاعری ءِ توکا کوہنیں رنگ چے است۔ پرچہ قاضی سید ہاشمی ءَ چہ رند چوناہا دومی مردمے کہ آئی ءِ شاعری ءِ توکا مارا بلوچی لفظیات باز گندگا کئیت۔ چہر و شبین و استعارہ و اے درائیں چیز کسے آئی ءَ بلوچی رنگ ءَ کارمرز کتگاں، یا وہ کارریش زرتگاں یا بتل زرتگاں یا بلوچی ہما لفظ زرتگاں کہ چدو پیسر کسے کارمرز کنگ نہ بیتگاں۔ قاضی ءَ اگاں لفظے جاگہ اشکتا تو قاضی ءَ ہمے لوٹتا کہ اے ما وتی شعر ءِ تہا بیاراں۔ و قاضی اے چیز ءَ کسے کمال بیتا، قاضی ءَ کسے ہمے لفظانی کارمرز کنگ زانتا۔ قاضی چونا، یک چیزے ما شمارا اے گوشگ لوٹاں، قاضی پرچا کسے پاپولر ہے۔ قاضی اے واسطہ پاپولر ہے کہ قاضی ءِ منی مثل ہما کہ اندازہ ہی جتا یا قاضی بارہ ونت سرپد بیتا۔ قاضی دو چیز چارتا، یکے وتی چاگرد و راج تا، دومی شاعری موسم ہم قاضی چارتا کہ ادب ءِ تہا کسے دنیا کہ ہما موسم گوزا، ہما وہد گوزا، ہما باریک گوزا۔ مثال رومانیت زمانگے یا زمانگے کسے رومانیت شاعری بیگا ہے تو قاضی اودا گونے گو۔ اگر دیمروی پسندانی دور ءَ قاضی کسے ترقی پسند زمانگ گوزگا ہے تو اے موسم ہم کسے قاضی گونے گو۔ و پدا کسے تئی جدیدیت کہ کہتے آ درائیں چیز کسے رد باں، پدا قاضی کسے جدیدیت نیمگا بھی کئے، انچو کسے آشوب کئے، انقلاب کئے، تو قاضی ادا ہم گونے گو، تو وتی راجا چہ قاضی نسستا۔ دومی قاضی ءَ کسے عام پہمیں زبان ءَ شاعری کتا، لس مہلوک ءِ زبان ءَ شاعری کتا، تو پمیشکا کسے آ مید و ملار و سرپد بیتا قاضی مئے شاعرے، دہکان ہمے سرپد بیتا کسے قاضی مئے شاعرے۔ و دومی کسے تئی دہکان کار یا کسے چاگرد دگہ ہم سیادی داروکیں مردمے کسے کہ است، تو ہر کس کسے قاضی ءِ، ادا من کسانیں درورے قاضی ءِ شمارا گوشگ لوٹاں۔ اے شعر ءَ شما بچارے کہ قاضی کسے چنچو ٹاپک ءَ یکیں غزل ءِ تہا آرگا انت۔ اوتگانی آپ ہشکا نیست گمان ہور ءِ سرا، اے دلا پہ کورگانا کئے ببارت کور ءِ سرا۔ و پروشے انگتا سرپد نہ ئے تو گوات ءِ زبریں نیتا۔ ناخدا سرگپتگے مپتا چیا، سرکپتگے مپتا چیا دور ءِ سرا۔ ادا کسے ناخدا ءَ گوشگا انت تو ناخدا ءَ گوں مخاطب ئے۔ پدا کسے انسانیت نیمگا رو، کسے انسان چون زند گوازینگا۔ زندگی تنگ ادا پہ آدم ءِ اوبادگاں۔ من ہم کاشیں کڈکے بندا رواں پور ءِ سرا۔ پدا کسے ہمے شعر ءِ توکا، ہمے غزل ءِ توکا، ساربان ءِ نیمگا رو۔ ساربان تئی زند ءِ آرام ءَ گوزیت چون مئے کوچگاں، اشترے گزران وہدے ببیت جور ءِ سرا۔ تو قاضی ءَ کسے تئی یکیں غزل ءِ تہا کسے تئی درہیں مردمانی نمائندگی ءَ کنگ ءَ، تو پمیشکا کسے ہر کسے، ہر طبقہ ءِ مردمے کسے قاضی ءَ وتی سرپد بیتا۔ دومی کسے قاضی ءَ وتی شعرانی تہا ما اے گندیں کہ کوہنیں بتل شر رنگی ءَ کارمرز کتگاں، گالریش کارمرز کتگاں۔ بلوچی ءَ مثلاً بتل یا، بتل چنا کارمرزی ما شمارا گوشاں کہ یک صنعت شاعری توکا، آ صنعت ءَ کسے ارسال المثل گوشاں۔ ارسال المثل دو رنگ ءَ کارمرز بی، یکی کسے ارسال المثل، یکی ایراد المثل۔ ارسال المثل ہمائی کہ تو بتل آرا تچکا شعر توکا کارے و ایر گیجے۔ و ایراد المثل اش کہ تو ہما بتل ءَ پروش ئے و وتی شعری رنگ ءَ یا کسے کارمرز کنے۔ تو قاضی گورا اے دوئیں درور گندگ بی۔ ما شمارا اے چیزاں گوشگ لوٹاں کہ سید ہاشمی ءَ چہ پد قاضی دومی مردمے کہ آئی ءِ شعرانی توکا گالریچ و بتل سک باز شر رنگے کارمرز بیتا۔ ایشی چہ زانگ بی کہ قاضی ءَ وتی کوہنیں شاعری، کوہنیں بتل، اے حوالہ کسے باز ونتا و اے حساب ءَ سرپد بیتا۔ بلوچی بتلے است کہ مردماں پہ پیش ٹال ءَ کار کپی۔ تو قاضی ایشی ءَ اے وڑا کارمرز کن، چہ وتا کمتر ملیک کم دسترسا۔ چہ وتا کمتر ملیک کم دسترسا۔ مردماں پہ پیش ٹال ءَ کار بی۔ ادا کسے ارسال المثل ءِ ردا تچکا قاضی بتل ءَ وتی شعر ءِ توکا آرگا ایں۔ انچو دگہ یک بتلے ما تچکا کاری، چونا قاضی شاعری گورا بتل و بازیں، ما لہتے درور دئیگا ایں کہ ارسال المثل ءِ توکا اے چون کار۔ انچو گوشاں بلوچ کہ ہر مرگ بال وت، بتلے کہ ہر مرگ بال وت۔ انچو گوشاں بلوچ کہ ہر مرگ بال وت، کرگوشکیاں کپیسے رواجا کجا تچاں۔ ادا شما بچارے، قاضی صاحب کسے دومی بندہ انچو آرگے کہ آ ہم بتلے جوڑ بیتا۔ آ وت بتل، انچو کہ بتل مانا دارے، انچو کسے یہ دومی بند مانا دارے کہ اے کمال ہر شاعر توکا گورا بیت کت نہ کن۔ یا کسے دگہ بتلے کہ آلوکو وتی قدر وتی، یہ بتل ہے۔ بلے قاضی شمشے آلوکو بلے وتی قدر وتی۔ یہ اگاں مچے بہ بیت توپان کا۔ تو ادا کسے قاضی ہے، ما گوشت کنیں کہ ہنچیں یک تجربہ یا بتلان تو کارے کہ مارا سک کم شاعر گورا اے وڑیں رنگی گندگا کائیں۔ دومی پدا کسے ایراد المثل ردا کہ بتلان کسے پروشی، قاضی صاحب اودا اشی کہ یا بتلے کہ شما درست اشکتا کہ گرک کے مات ہر روچ پیگ نہ پارائی۔ تو قاضی صاحب شی گرک بہ بی یا گرک کے مات ہر دو پیگ نہ پارائی۔ گرک بہ بی یا گرک کے مات ہر دو پیگ نہ پارایا۔ قاضی ایشیں گار مبر بندہ وار خدا اگا۔ اچھا، دگہ بتلے کہ اے ہم ایراد المثل ردا قاضی کسے وتی شاعری تا کاری تھی کہ مثلا چونکہ ما میرو لوڑا گندا بارگدر کورانی چراگ جاہے۔ پدا قاضی کسے شی پروشگا اے، او شی میرو دزرودیں کشار پادمال کتاں بے زانگاں، کسے مگندا بارگدر بے حاجتیں گورا تھی۔ تو قاضی ءِ شاعری ءِ پہناتانی توکا تو چے شوہاز کنے؟ اصل کار ہمیش انت۔ چہ قاضی ءَ را کسے برزا برگ یا راجی ہیرو جوڑ کنگ، اے باز جوانیں کارے۔ بلے چہ ما اے مئے دیما تجربہ اے بستہ کہ صبا صاحب ءِ کہ شہادت بی، صبا صاحب ءِ واقعہ بی، شہید قندیل ءِ نام دئیگ بی، ہمے راجا انچو بڈا بس، انچیں دنز و شور چست بی۔ ما انچو گوشگ لوٹیں کہ مثل اے راج شور وکاں بلے شور نہ کن۔ اے شورا پد دنز و دیت کہ نشتہ، صبا صاحب ءِ ہما کار، ہما پشکپتگیں چیز، ہما جاگہ پشکپتگا، مرچی کسے راج ءَ اے سد پر نئے کہ ادا کسے چی بئیگ ءَ۔ چو مہ بیت کہ قاضی صاحب ءِ گما ہم اے دنزانی نندگ ءَ پد اے مردم کہ آئی ءَ شاعر آشوب نام ءَ چکا شہید قندیل نام داتا، آئی ءِ روگ ءَ پد قاضی صاحب ءِ کار ءَ پشت بکپاں یا آئی ءِ ہمے شاعری ءِ سرا ہچ کسے نبشتہ کنگ مہ بی۔ مرچی و قاضی ءِ نام ءَ ہم چو صبا ءِ وڑا کسے ادارہ جوڑ انت۔ بلے منی ہیال ءَ چو نہ بی کسے کسے آ ادارہ ءِ حال احوال بکن کہ ادارہ چے کنگ لوٹگا ایں، ما اے چے کمک بکنیں، یا قاضی ءِ سرا کار چے کنگ لوٹیں۔ تو بہرحال، ما شمئے زیادہ وہد نزیراں، ما قاضی ءِ شاعری ءِ سرا کمے گپ جت و دگہ شمئے دوستانی منتواراں۔ سلامت بات۔